waxaan xasuustaa maalin sanadkii hore aan u maleynay bishii November bisha bisheedii diyaarad baan ka raacnay Djibouti waxaan u soconaa Addis Ababa Ethiopia Airlines maalmaha diyaaradda raaci doono muddo shan bilood laga joogana diyaarad baa ku dhacday Ethiopia dhexdeeda 150 qof ay ku qurbeeshay waad maqashay maan u maleyn yaa 150 dar dhabeena la fadhiisatay dad baa naga raacay dadna haddana safarkii baa sii wadanay ilaa Addis Addis markay u dhawaato waxay gashay roob iyo buuro waana meelihii diyaaraddu ay ku dhacday ugu way gariirtay markaa kursigan aanan u fadhiyaa kitaab quraan aan iska akhrisanayaa halkaana culimo kala fadhida halkana nin da'diisa aan ku qiyaasay 60 jir oo aan muslim ahayn oo gaal ah oo xabashi ayag fadhiya diyaaraddii way gariirtay markaa qur'aankan iska akhrisanaya lugtaydii buu qabsaday naxdin daraadeed markaas aan ku yidhi laa ilaaha illa allah markaasuu yidhi igu celi way gariirtay haddana diyaaraddii oo naxay aniga haddana ay qabsaday markaa baan laa ilaaha illa allah markaasuu laa ilaaha illa allah subhanallah dhegaystaa musa cajiib wallahi waa masa cajiiba markaasaan ayaan ku idhi maxaad la cabsoon baan ku idhi odayadaaba hamay cabsoon odayada marka aniga ila socday niman culimo ree Djibouti bay ahaayeenoo ijtimaac ka dhacayay Addis Ababa ayaan u soconaa way iska hordaniya ku markaa kursiga dusheeda iska khuurinayaan markaasaan ku idhi kuwa hamay cabsoonayaan adu maxaa la cabsoon wuxuu yidhi kuwaasi way shaqaysteen aan uma shaqaysan buu yidhi kuwaasi waa muslimiin way shaqaysteen buu yidhi oo ma cabsoonayaan anigu laakiin ma shaqaysan buu yidhi adduunkan aan khamri ku cabaa fusq iyo fujuur iyo balaayo iyo macsiyaan ku jira maxaa markaa wuxuu yidhi anigu islaam baan u baahanahay buu yidhi islaam inaan islaamaan doonayaa buu yidhi hadalkii haddana socday gariirta diyaaraddii markaasuu haddana lugtii qabsaday war isiidaa laa ilaaha illa allah markaasuu iga dabeeyay laa ilaaha illa allah diyaaraddii markii nala fadhiisatay baan fursad baan helay waan ka faa'iidaystay waxaan ka yidhi waa inaad islaamtaa wuxuu yidhi islaamnimadu baryahan oo dhan maskaxdayda ku dhex guureysaa buu yidhi waanan arkay buu yidhi dadka muslimiintu dad wax weyn aaminsan inay yihiin waan arkay buu yidhi rag badan oo ganacsato muslimiinana saaxiib baan lahay buu yidhi marka ii soo duceeyay buu yidhi culimmadan ay ugu sheegay ii soo duceeyaan ana ballan waan islaamayaa buu yidhi hadalku halkaa noo maraya marka ayaa la soo dhaadhaca waxaan xasuustay marka aayadaas وإذا ركبوا في الفلك دعوا الله مخلصين له الدين فلما نجاهم إلى البر إذا هم حالة آدك مركة كنت ما دبا إلى هيدي كوا قال هذا حقا أصور دان حقا إلى هيدي فرعون مركة إلا قبتبا آيات لا تصبا نبي موسوك صور تجريبا لي وقال يا أيها الساحر ادعو لنا ربك بما عهد عندك لئن كشفت عنا الرجز لنؤمنن لك ولنرسلن معك بني اسرائيل سقال آيات با إلهي فرعون وتصي آيات كي وحا كمدها الضوفان با لتصي ديك با لتصي أيح با لتصي إنجير با لقصة لدي آيات كسي مركي لتصي فرعون وحق موسى أي دقيه مركو كسو وايبا وعير هذا النبي موسى إنه وشيقا حد يلا نقق هذا عقوبة داس وحنكب بلن قادنا إلهين الرومين موسى أن راعي ريب بني إسرائيل عذاب كان كدين فرعون موسى لوي ما دار فرعون ساس ولي مرقاس النبي موسى لا حبوا بريا بلا يدي با فرعون لقى قاد عقوبة دي مرة اللي مرقى عقوبة دي لقى قاد فرعون وحو لي حي سحر بوها وحو نقو قبته لا إله إلا الله بل انت فرعون لقبت إلهي بكو أردائي إنك أنا كورم ما أنت لأنك قبت حقان ورد زمن كان أوار بعد عدي إلى أي نوم كان أمي ده هذا حق الله غير دان لو غير دان درتا أي هذا لو سو غرم ده أي هذا سما فلكا أي هذا كورتجا مصيبوين كطبيعي أي هذا علم باريستا سيداش هودا إذا عدوا صوفر إسان فالية جامعية ودبلوم ستة وعلى قولي أنك أنا
مصدر بوستا هاي وكفى الله هو ذا يعلم الله ذا يوح كبر تو وح كش شيء قا مرجع بورنا يا سنين تصوص عند الروب بعد أيام لا بتور صلا لا إله إلا الله قولوا لا إله إلا الله هاي دع فما تقدون كواح قورن حنون عالم يدون كي مدسن كي قامة حدا من أتى عرافا أو كاهنا فصدقه مما يقول فقد كفر بما أنزل على محمد فاليه يفوحلب النبي يقول الله ماذا أنك الله فريستا إيه وحي شك شيخ يعني وحكر ما يستبه النبي يقول شريعة دي أنك يقول صدق تنك أسوا كقلوب رسولك فاليه يعتقان ما هنا فالي عصر يا صبحي إيمانك إلى الشو لا إله إلا الله إلى الشو غيب وحي إيمان دوني صوت سعداء إلهي ما نعيدك لي ما تقال إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير ساعد قيامة مركع دعا يسو إلهي مو ينعيدك لما تقانو روبك مركو دعاينا الله مو ينعيدك لما تقانو علاش واحد كجرا ما ذكر بام سواء أنطا ما لب بام سواء ديدك إلهي مو ينعيدك لما تقانو هذا هل كأدبريت ولا واحد كسبني دون تنا ما أوجد هل كأت كل من سنة ما تقاني نتبع بريان نقترض دوا على العصر يا الله هلا وقتها أو إليهن وأنا وحجرة وقول لقاري ودع كرتا ما ينكرينه لكن وحنا ورن بين نقطة مرمرنا بين نقطة سانتي أتودو بلود الله صار يا إكوغا سكان قال سارة يا كمبيوتر كوه عليه قبل سلام تقبل ويل بيقول سيدا بيت دار لقولي تدوبه ده بالعمر كي كشاء الله ساري ويل بي سيدا هذا رأس جديد بالعمر كي كشاء الله ساري ويل بي سيدا سقال كي بالعمر كي ماذا حلق كشاء الله ساري ويل بي سيدا مالين تيجي كشاء لقولي قبل بيقول دش هو ده قال لما يبغى يحول سلام تيجي ويل بي سيدا قال كسرني كا وادي بديشيني وارحب الله كم بديلني يا مسكين أنا دم بني آدم بس ما يبغى بقول كي بقول رون ما شيء جيسو أنا دم بني آدم بس ما يبغى بقول كي بقول رون ما شيء جيسو هرمبر بالله قال ما ها مصائبتي بني آدم كم مصائبتي أخر صوني ببرنا كمان الله صور دي عالم كا سكوا قف كي النال أيو نال شو كده انت قفكم مرجي لي دي كر بالله ده هاي أو سكر بالله ده هاي أو معان بالله ده هاي أو سوق بالله ده هاي أو كسر بالله ده هاي over dhintayba isagoo nool buu qof ku dhintayba barigi horena he aaladkan maanta wax iktishaafaya ee technology-ga aan ku sheegayno ma jirayn qofku iska noolaan jiray iska bukoon jiray iska sankaraadi jiray iska dhiman jiray ma tahay sama wala macaan buu ka baqaa wala subag buu ka baqaa isba la sheegay qurbaha la geeyo wadanada Mareykanka marka lagu tuuro Soomaalida markaaba dhaqtar baa lagaa waa la jeegaraa check up baa lagu sameeyaa مرقاس قال له أوه دكتورك أوه يا أبي كوليسترول بالله ده هاي مرقاس قال محيو ليش جاك مرقاس قال السوق بالله ده السوق بدن مرقاس قال الحمد لله مر بهذا الدفل اللي هيجود وار ودن وحان هاي السنة دتك طبيعي على الطبيعة كنا ليهين ويسكنوا على نيان ويهدي بكودان الصدقة بحين أيام وإلهي أي بري أيام وقرآن كيسكت وين أيام نندم بدر كذا مسجد كسر كعوك ورنا يا وار مالمان وير حنوسني فات هذا هلا يمرو إلى هيدو على مسلمين توم بوا قبلا عمر بالله قاعد عمر لما قاعدينه مصائب تيجي جرتين قرصونات بابنا كلا بقول صوص هري ما أنت دت كي يكون نول نول أي قلب يجي روحانيا يجي موراليا ويبقى ديسيني ما دتكم ما أنت فنرجع إلى الله إلهي بنو نقولنا كون كان إلهي بكتليا وحصوص سعد إلهي ما نعيد كلام أقو وحي إلهي قدر ما ينادونك وحكى لك مدعيا إلهي كحد نو يعني حريق إلهي لك أجرين إن شاء خائري قالوا دو بريغور وحي نقصو قادين غزو الفكر مسكح دين نقصو دولين حتى بريهان وحا بلا مي غزو العقيدة إن قفك عقيدة دي سي إيمان كسا لك لدك الله آمنات إلهي أتكو كرسونيد إت قرآن كآمن سنيد إت إلهي تبارك وتعالى نظام كيسا أتكو حدنيد أي الله ربا إلا قاقو يو دانا لكو قحر النظام كي يكو أيسا ميستين مرقا وين أترى يا شيخ أنكو مسلمين بان نحي اسكو أركتي ما نحي اسكو أركتي من نحي إن شاء الله هذا قولوا إن شاء الله هذا حاجة دينا باهي دينا
يانو شاكنا إنا الله أوبت كينا إلهي من برينا أوبت كينا قرآن كان برينا هوين كينا أسر كأيام برينا دتك مسلمين توا ولا لو وح ولا لك دكت ولا إله إلا الله محمد رسول الله وناقة نمد وقيرنا وناقة وناقة وامحي وحي شريعة الإسلام كأي كفرتي وأوحى ذيك مصلحة كوأه رنت الشيخ بيقول هذا هي مصلحة رنت دتك ودم باكو جعلان بينتنا دتك ودم باكو نعي بل أنت بوحي بشريعة الإسلام كل هذا هاي بل أنت بوحي بل أنت جبن أو بل أنت باجيها النقم بكل هذا هاي قفك بل أنت بوحي دتك ودم باجعل قفك بل أنت باجيها نا دتك ودم بنعل شريعة الإسلام كو حي كل هذا هاي أمانة قفل النقو هذا أمانة حافظ نقطه دتك ودم باكو جعلاني هذا لكن النقطة خاين وإذا يا بها وسكا إلى لنا يا wanaagay shariicada islaamku kugu yeeraysoo waa waxa dadnimada ka dhigaya dadka kugu dhaxdaraya qiyam akhlaaqda wanaagsan ayaa qofka dhigaysa tabiil iyo aqoonta maadiga iyo dhaqaalaha haysatid ka dhigmay dad ugu diinta islaamka wanaagay kugu yeeraysa ayaa dadku noqonaysa bana taallam diintena baranayna diintena ummadkeena baranayna ragayna waa weyn diinta ilaah ba ka shaqeynayna war maxaa ka shaqeynayna دين دا كشغيلنا يا ودار دين تنو كشغيل إن شاء الله والله دين تو شقة وبهانتها هي مانتا شقة هبة صدحات بان هود كانوا بحني بل قاشا ما ليدا ما تجني أفر عشان كم مغني ظهر ما قال عن مرني عصر طول عن مرني طول عن مالين بعد ظهر لا تقول دك الله حليني صلاة أنت إيمان إيسا أنت مقاحيها فرداء جاتك عون إيسا أنت مقاحيها فرداء جاتك عون إيسا صلاة أنو سوكا عين بقول كسي ديتا مكو قياس صلاة دي صلاة دي عمود الإسلام وذب دحاتي دين دي إسلام كما أنت مجتمعين أكون أحد يعني ومد مركا فرد وما بحنا ما أنت سعد بأو بحنت حيو بحنت سعد سيدات كبت بعدين سادق يوم مدى كبت بعدين لعيد وادا ذلك دعوة دوية وادا ليرا ذينا وضيا ذينا عامة ذينا علماء ذينا وانا نقع عمان تونس قبصنا الدين تدى ذلك ينا وضا كعنا يا وديا ردين